ساݙی سانگ دی نوک اُچ چڑھیا اس ویرن دا وو۔ ݙتا بھیݨ نوں خاص پیغام، رب دے حوالے میݙی ابڑی جاہی، اڄ ہو ڳیا ساتھ ویران۔ وو جدوں یاد آوی اس ویرن دی، او رکھیں یاد نماز قرآن۔ صبر کریسیں تاں پھل پیسیں، ایہو نانے دا فرمان۔ سݨ عرض میݙی وو مسافر ویرن اے، تے فرمان میں یاد رکھیساں۔ توں زندہ شہید تاں ݙکھڑیاں دا، ودی چپ کر کے بھوڳ بھڳیساں۔ جدوں لڳسی روز وچھوڑے دا، او متاں ہرگز کوئی نہ پٹیساں۔ جنج گزر سڳے ڈنگ زندگی دے وچ صبراں دے نبھیساں۔